BBC Jahon xizmatining o'zbek tilidagi dasturi Afg'oniston, mintaqa va jahon yangiliklari bilan davom etadi. Internetdagi adresimiz bbcuzbek.com. BBC London. Assalomu alaykum, bu BBC London. Afg'oniston uchun maxsus dasturda siz bilan Parvin Fayz. Bugun yakshanba sunbala oyining 14-chi kuni. Bugungi barnomada Tolibon Paktika viloyatining Umna tuman markazini tasarruf etgan. Afg'oniston davlati Bruksel yig'ini uchun tayyorgarliklarni boshlagan. Bu yig'indan yordam umidlari. Davlat Afg'onistonda tavfiqotini rostoy qorisiga ko'rib himoyat qilmaydi. Meni bilishimdan ularni o'zlarini barnoma va program bo'l va xohbaxotir huzurlarini Afg'onistonga tavjih qilmoq uchun hatman hukumatdan ularga e'lon himoyat beradi va bir miqdor ko'mak ham bularga e'lon qiladi. 34 kishi halok va kamida 20 kishi ikki motor to'qnashi sabab yaralangan. Barq taqchilligi uchun yangi yo'l. Savod o'rganishga qiziqish va unga bo'lgan ehtiyoj. Otamiz tavsif qilmadi, qo'ymadi, maktabga qo'ymadi. Bugungani ko'p qiyin bo'ladi, qanday qiyin bo'lmaydi, ko'rdik biladi. To'y yuzga borguncha o'qisangiz biladi. Bularni bari BBC to'lqinlarida. Avvalda jahon yangiliklari bilan tanishing, marhamat. Assalomu alaykum. Afg'oniston janubida yo'lovchi basining benzovoz bilan to'qnashishi natijasida kamida 36 kishi o'lgan, 25 tasi jarohat olgan. Halokat Zabul viloyatida sodir bo'lgan. Viloyat hokimi Bismilla Afgammal bas Qandahordan Kobulga ketayotganini aytgan. Avtohalokat natijasida yirik yong'in boshlangan, ko'p jasadlar to'liq kuyib ketgani xabar qilinadi. Tirik qolganlar Kalat viloyatidagi kasalxonalarga yetkazilgan. Afg'oniston hukumati toliblar mamlakat janubi sharqidagi Paktikadagi tuman markazini olganlarini aytgan. Rasmiylarga ko'ra, harbiylar keyinroq muddatda yana hujum qilishga tayyorgarlik ko'rmoqdalar. Britaniya ichki ishlar vaziri Amber Rudd yaqin 4 yilda Suriyadan 20 ming qochqinni mamlakatda joylashtirilishini aytgan. Uning aytishicha, hukumat sobiq bosh vazir David Cameron bergan va'dani bajaradi. Rim papasi Fransisk 1997 yilda vafot etgan etnik alban bo'lgan Tereza onani avliyolar qatoriga kiritgan. Tereza ona butun dunyoga Hindistonning Kalkutasida qashshoq odamlarga tibbiy yordam berganligi bilan nom qozongan. Rimdagi avliyo Piotr maydonidagi marosimga 100 mingdan ortiq odam yig'ilgan. Papa Fransisk Tereza ona o'zining ishlari bilan dunyo rahbarlariga o'rnak bo'lishini aytgan. Yakshanba kuni Isroil transport tizimi falajlanib qolgan. Deyarli barcha poyezdlarning qatnovi o'ta o'ng qanot yahudiylarning shanba kuni ta'mirlash ishlarini o'tkazmaslik va yakshanbaga ko'chirish talabi orqasidan to'xtatilgan. Bosh vazir Benyamin Netanyahu natijada shanba kuni temir yo'llarda rejalangan ta'mirlash ishlarini bekor qilgan. Zimbabve jumhur raisi Robert Mugabe aksar hukumat namoyishlariga ruxsat bergan hakamlarni tanqid qilgan. Muxolifat rahbari esa Mugabeni sud tizimiga tahdid qilishda ayblagan. Siz BBC to'lqinlarida jahon yangiliklari bilan tanishdingiz. Dasturimizni Afg'onistonga oid mavzular bilan davom beramiz. Paktika viloyatining polis boshlig'iga ko'ra, bu viloyatning Umnam tuman markazi Tolibon nazoratida o'tgan va afg'on amniyati kuchlari 4 xavfsizlik postidan taktiki ortga chekingan. Ammo Tolibon guruhi Umna tumanining barcha hududlari va 6 postani tasarruf etganlarni iddao qilganlar. Biroq Afg'oniston mudofaa vazirligi nafaqat Umna tumani, balki Paktiyo, G'azni va Xust viloyatlarida ham to'qnashuvlar davom etib kelayotganini aytgan. Mavzu tafsiloti bilan hamkorim Fazlahmat Yalg'iz. Afg'oniston junub-sharqida joylashgan Paktika viloyatining Umna tumanida bundan bir necha kun oldin Taliban qurollari va afg'on amniyati kuchlari orasida to'qnashuvlar boshlanib ketgan edi. Kuni kecha og'ir to'qnashuvlardan so'ng Taliban qurollari tuman markazini o'z nazoratlariga olishgan. Paktika viloyatining polis boshlig'i Xalilulloh Ziyoyi BBC bilan bo'lgan suhbatida tuman markazi Taliban tasarrufida ekanligini urg'ilab, afg'on amniyati kuchlari taktiki ortga chekinganini ta'kidladi.
برون شپا بازار ده یو سلسل مشکلات چلتا پیخشی ده او اتکن کچه او یرده ایرم قینچلگلر یوز برگنه ده شو چون افغان امنیتی کچلر تاکتیکی ارتکا چکنیب نیچه پوستانه ترک ایده فقط تومن مرکز طالبان نظارتی ده طالبان آغر تلفات کردن، اولردن یلیگدن ارتقه تلف بولگن. افغان امنیتی کشلردن 2 نفر شهید و 5 نفر یارالنگن. خودمون 2 کس شهیدان دارو او 5 کس زخمیان. طالبان گروهی رسانه‌لرگه پیام یولاب توقناشولار جریانه ده تومن مرکزدن تشقره باشقه 6 امنیتی پست هم اولر نظارتی ایکن ادعا قلگن. افغانستان مدافع وزیرلیگی سوزلوچیسی معاون محمد رادمنش طالبان هجوملری اولدینی آلیش اوچون افغان امنیتی کوچلری بو تومانده موجود ایکنلیگینی تاکیدلیدی بو تومان استراتژیک نقطه نظردن اوتا اهمیتلی چونکی دیوران چیزیغی یقینیده جایلاشگان بز بونینگ اهمیتگه قراب دشمن تهدیدلرنی اولدین آلیش اوچون امنیتی کوچلری او ییرده موجود و حاضر ایسه اولرگه قرشی جنگ قیلموقده این حال در رادمنش جنابلار پکتیا ولایتنین جانخیل و خوست ولایتنین صبری تومانلرده عملگاه شرلگن هوای حجوملرده طالباننین 2 مهم قماندان داخل 50 نفری هلاک بولگنیدن خبر برده. خوست ولایتنین مقاملار پاکستانی غلچی ناملی قماندان هم حجومده هلاک بولگنما یاکی یک بو مسئله تکشیرلیتکن نایدکن. مقاملاری اکره پاکستانیک طالبانین با قماندان خوست، پکتیا و پکتیکا ولایتلارنین چگره حدودلردکی تومانلارده قوم باشلقلارنی ترور ایتش مسئولیتی بونینگ زیممسیگه ایکن. سونگی بر نیچه آیده قراللو سیانچیلر افغانستان بویلاب اوز هجوملارنی شدتلشتیرگن. لیکن افغان امنیتی کوچلری اولارنین هجوملارنی دف ایتیشچه ایتارلیچه کوچلری بارلیگینی تاکیدلاب کلموقته. فضل احمد یالغوز، BBC کابل. بولو پوتاچک بروکسل یغنی اوچون بگون کابل ده افغانستان حکمتنین یقار مرتبالی ملازملاره و خلق را یاردم یتکزوچه تشکیلاتلنین الچلاره اشتراک بلن یغن اتکزلده. انسان حقلنه سقلش اینقصه ایاللر و بولالر حقلره دنیا جماعتچلیگنین افغانستاندن طلب قلگن این مهم طلبلردن بولگن. شنیدیک بو یغنده افغانستان جمهور رئیس محمد اشرف غنی دولتی ادارالرنین مهم اورنلرده ایاللرنی بارلیگی حکومتنی قولگه کلتیرگن این مهم یتوقلردن ایکننه تلگه آلده. موضوع تفصیلاتی بلن همکار موبین غفوری. بگن پایتخت کابلده افغانستان ملی بردملیک حکومتی تماندن آلدن راق لندنده بولو بودکن خودکفالیگ یغنده برگن تاونلاری خصوصده افغانستان حکومتنین قلگن فالیالرنه تکشیرشو چون بر یغن اتکزلده. بو یغنده افغانستان حکومت مقاملاره و یاردم اتکزوچی تشکی مملکالر و خلقارو تشکیلالرنین نمایندلاره اشتراک اتشکنه ده. افغانستان مالیه وزیر اکلیل حکیمی یغن سونگیده بر مطبوعات انجمن اوتکزب بولو بودکن یغنده زراعت، انرژی، ترانسپورت، کانلر و خصوصی سکتورلر بویچه حکومتنین قولگه کلترگن یوتوقلرنه خلقارو همکارلرگه اعلام ایتب الچیلر و خلقارو تشکیلالرنین نمایندلرنه دقتنه اوزیگه قردکنه تلگه آلده. انسان حقلرنه سقلش اینقصه ایاللرنه ظرفیاللرنه آشرش، بالالردن سوی استفاده بولش حاللرنه آلدن آلش، پارلمانی سایلولرنی اتکزشی و فسادگه قرش کرش موضوعلر دنیا جماعتچیلیک تماندن افغانستان حکومتدن بولگن مهم طلبلردن ایکنه ایتیلادی. اما افغانستان حکومت بروکسل یغنیده یاردم اتکزوچی مملکتلر و خلقارو تشکیلاتلردن نمالرنی طلب قیلادی. بو سوراققه افغانستان مالیه وزیر اکلیل حکیمی قویدگیچه جواب بیردی. چیزی که ما از دوستای خود انتظار داریم دوستلارمیزدن کوتادیگان نرسه شوکی بولار بروکسل کنفرانسده افغانستان اوچون کوچلی سیاسی سوز برسین. Shuningdek necha yillik yordamlarini bizga e'lon qilsin hamda beradigan yordamlari milliy budjetimiz orqali sarf etilsin. Ayni holda Afg'oniston jumhur raisi Muhammad Ashraf G'ani bu yig'inda ayollarni davlatiy idoralarda muhim o'rinlarga joylashtirilgani افغانستان حکومتنینگ این مهم یتوقلردن ایکنه تلگه آلده. سیز افغانستانده بو قدر یاشلارنی دفترلرده ایشلشلارنی بران پایت کورگن ایدینگزلرمه؟ همده تعلیم کورگن بو قدر ایاللارنی وزیرلیکلر، رئیسلیکلر و یا هم الچی خانلرده. بلار یانگی نسل و یانگی افغانستاندان وکالتلیک قلاده. بروکسلدن افغانستانگه کلگن اروپا اتفاقنینگ یقاری مرتبالی الچیسی استیفان نومینستر ویزی بو یغنده افغانستان حکومتی اوز درآمدلرنی آشیرشی اوچون اعتبار قراتیشی کرک دیب فکر بیلدیردی. بولینادیگان یاردملر و نظرده توتیلگان پروژهلر ملی بودجهگه موس عملگه آشیریلسین. Shuningdek mahalliy maqomlar daromadni yaxshi yig'ishtirish uchun polislarni amali qilib uskunalarga ega bo'lsin.
kun tartibida turgan barnomalarni tatbiq etsinlar. Biz bu mavzu xususida birgalikka ishlab Bruksel konferansida nihoya qilishimiz mumkin. Shuningdek, Birlashgan Millatlar Tashkilotining Afg'oniston bo'yicha maxsus elchisi Todo Yomichining aytishicha, Afg'onistonning hozirgi sharoiti unutmasligi kerak. Hamda u Afg'onistonda hamkorlik qilishi uchun dunyo bo'ylab mamlakatlarning e'tiborini tortishiga sa'y harakat qilishini ta'kidladi. Aytilishicha, oktyabr oyining avvallarida Bruksel yig'inining bo'lib o'tishi kutilmoqda. Bu yig'in Afg'onistonning taraqqiyot bo'limlarida dunyo jamoatchiligining moliy yordamlarini jalb etishi uchun o'tkaziladi. Mubin G'afuriy, BBC, Kobul. Xo'p, endi bu kabi yig'inlar va tayyorgarliklar Bruksel yig'inida qanchalik samarali? Afg'oniston hukumati tomonidan aytilgan yutuqlar va bannomalar Bruksel yig'inida dunyo jamoatchiligining e'tiborini qarata oladimi? Bu so'roqlar bilan hamkorim Mubin G'afuriy tahlilchi Mavlaviy Abdulvahob Irfoniy bilan suhbat olib borgan. مهمترین مسئله مسئله داخلی مسائل ارتباطیگه بلانه هیچ گونه قیس موفقیت و توفیقلاری یوغیدن و ظاهرن بر سلسله اصلاحاتی که به گونه نمایشی داخلگه هم انجام بردلن مثل افتتاح مرکز عدلی و قضایی و یا هم انتصاب بعضی چهره های جدید مورد پسند تایید بیرونی لگه کمیسیون اصلاحاتی داریگه و بشقه ساحلگه بلانه کل تلاش درشه که باید جامعه جهانه مخصوصا امریکا و اتحادیه اروپا نه حمایتن بروکسل یغنیگه باید وزاریگه جلب کسه. احتمال با که دنیانم بر مقدار دلچسپی مسائل داخلی افغانستان با و اوله هم به اساسش برای برنامه و پروگرامی که وزارنکی منطقه با مخصوصا ناتونکی بخاطر دن شاید برار ایش قسله که بر مقدار کمکت افغانستان ده اردوسیگه و در جمع دولت افغانستان اعلان قسله و حمایت کسه. اما بو بر نرسنه ظاهیرن کرسته که دولت افغانستان همیشه مخصوصا حکومت سعی تلاشه شو بلبتی که فقط اشترانه مقتعی کتا مدد و بگونه نمایشه انجام برتلا و داخلگه هیچ قندابر من موفقیتی که انتظار مردم افغانستان حکومت جدیدن برده من دو قیسه بر موفقیت کلگل کلگه نمسله. وزین زمان ایتیب کتینگیز که گویا مرکز عدلی و قضایی نملنگن بر مرکز هم بویردن فسادگن مبارزه ایتشو چون آچلگن و همیشلرن باشلگن. سین نظر اینزا بولر قلال میدیم که اینده بو بروکسلنین یقنیده اشتراک ایتشو چون بولرگه بر آز یوتوخ بلسا؟ اساسا خویش شو ایشلا بخاطر شو نرسا و چی بلگن که بروکسلنی یقنیگه بنیانی اعتمادنو وزدارگه جلب کسن. اما مهم بو که آیا بو مرکز عدلی و قضایی زمانی که ایشی رسما شروع بلدو آیا آلگه چه قنده بر ایشی که هم قابل قبول و قابل دید مردم افغانستان بسه و هم جامعه جهانی بسه؟ متاسفانه آلگه چه من دابر ایشتی هیچ کم کرگنیم است. من دابر ایش فساد پیشلانه کتا کتا فساد پیشلانه برابرگه قنده بر اقدام انجام برگنیم است. بخاطر دن آدم کبراخ فکر کلده که بو ایشلا بیشتر جنبه تبلیغاتسی کبراخ تا جنبه عمل سیدن. اما مهم بود که بو داخلگه بس خانچه ایش خلیبتیک بو داخل مشکلارگه و داخل ده کنده تاکلات کن حوادث غیر مترقبرانه برابرگه که قید آبرم ایش معصر قلب بز حمایت مردم ده کالگول کسک من دابرش بلینگه نیمست. اگر بروکسل ده جلسه هم بود مردم افغانستان باش و حکومت من همیشه با وضع امنیتی روز بروز خراب بلو که تا به اعتمادلیک کپاییب که تا آجلیک و بیروزگارلیک با گذاشته هر روز کپاییب که تا تلفات نیروهای امنیتی شاید که با گذشت هر روز بیشتر بلو که تا متاسفانه به اعتمادلیک ورتگه کپایی که تا دوتا و شرکای مهم قدرت مندم شکایت داره با که قدرت بر شخص قالگه و بر نقطه خاص هدایت بل نده. کل بو مسئله هم بروکسل ده جلسه که سایتون تایلیده هم مسائل داخلگه و در نهایت که دنیا که دولت افغانستانان که بروکسل گه حمایت کلده دولت افغانستان ده توفیقاتن راستای کارسیگه کورب حمایت کلمیده. منی بلشمنن اولانی وزدارنه برنامه و پروگرام با و بخاطر حضورلارنه افغانستانگه توجه قلمه شد حتما حکومتن ورگ اعلان حمایت بلده و بر مقدار کمک هم بلگه اعلان کلارن. وز نظرین زن نمگه بولار وزلاره شونه خاتمه بیرشو چون یا بونه ارتدن آلو کتشو چون بر تلاش قلمهیده جدی بر سای حرکت قلمهیده. منی بلشم چه چوله نسبت به وطن نسبت به منافع ملی نسبت به جایگاه مردم افغانستان شلانه تعهدن ارتباطی که میلی شکم با اگر بر آدم نسبت به وطن متعهد بسه و بر رهبر به الدیگه مهمترین موضوع سلامت ملک رفاه و سعادت آسایش مردم بسه امنیت و تنجلی که مردم رو چه تلاش کسن بو موضوعات ده اولانه الدیگه مهم میمد. تا
تحلیلچه عرفان جنابلار ایده. زابل ولایت محلی مسئولار قندهار کابل قطنو یولده یوز برگن ترافیکی حادثسته 34 نفر حلاک بولگن و باشقه 20 نفر یرلنگندن خبر بیرشکن. قندهاردن کابل تمان کلیاتکن بو مسافر تشوچ سرویسنین باشقه بر نفت تشوچ تانکر بلن توق نشب یانغن یوز برگن. نتیجه ده سرویسکه بولگن اکثر مسافرلر یانغنگه قالب حلاک بولگنلر. موضوع تفسیرات بلن همکارم حیات شیبان. زابل پولیس ادارسه خفصلیک آماره غلام جیلان فراینین بی بی سی گید شیچه. بو حادثه بگن تانگی پاید قندهار کابل قطنو یول آقمدگی جلدگ منطقه است یوز برگن. فرای جنابلاری یولوچی تشوچی سرویسنین نفت تشوچی تانکر بلن توق نشکن آقابت ده. سرویسته یانغن یوز بیرب. یولوچیلر یانغن ده حلاق بولشکن دیده. بگن تانگی پاید ساعت تورت اطرافه ده میوان بس نمایندالیگی قرشلی بر 303 رسومده سرویس. خارانو منطقه است توق نشکن آقابت ده. او تزن ارتق یولوچی حلاق بولگن و باشقه 21 نفر یرالنگن. اونگه کوره منطقه گه تیز یاردن بیروچی کشلر ایت بارشکن و یرالنگنلرن قندهار زابل ولیتلار شفاخانالر گید کزگن. فراینینگ ایتشی چه یرالنگنلر آرسته بالالر و ایالر هم موجود. بو ترافیک حادثه سببلر انوز معلوم کلن میگن اما مسئولر ایدوچیلرنین حددن زیاد تیز ایدشلر حادثه گه سبب چه بولگن نایتشکن. افغانستان جمهور رئیس هم تیگشلی دارالرگی حادثه استدن تحقیقات بود کذب. بندی واقعیلر قیت تکرارلنمسلیگ وچون لازم چاره تدبر کورب چقلش بارسه ده دستور برگن. سونگیلرده کابل قندهار و کابل غزن قطنو یوللری کتته ترافیک حادثلرگه سانه بولب اونینگ عاقبتیده اونلب آدم حیاتنی قولدن برگن. جاری یل بهارده غزنی ولایتیده ایکی سرویسنینگ بر نفت تشوچی موتر بلن توقنشگن عاقبتیده 73 نفر هلاک بولب باشقه 52 نفر یرالنگنده. افغانستان ترافیک ادارسینگ معلوماتیگه کوره اوتگن یلی مملکتده 3700 ta trafik hodisasi sodir etilgan va bu voqealarda 1460 nafar halok bo'lib, boshqa 4500 kishi yaralangan. Hayot Shayboon, BBC, Mazor Sharif. Sarpul viloyatida milliy qo'mondonlardan biri o'zining 10 nafar askari bilan Taliban guruhida qo'shilgan. Mazkur qo'mondon o'zi bilan boshqa bir qator qurol, aslah va birta tongni ham olib ketgan. Sarpul hokim so'zlovchisi Zabiullo Amonining BBC'ga aytishicha, bu milliy urdu qo'mondoni viloyatning So'zmaqala tumanida vazifa bajaradi. Shab guzashta qo'mondon bloki kandak se Milliy ordaning Sarpoldagi 3-chi kandak bo'lik qo'mondoni Ishovali o'tgan kecha Taliban bilan oldindan aloqadorligi uchun ularga borib qo'shilgan. Bu qo'mondonning otasi Taxorda Talibonning katta mas'ullaridan biridir. Mazkur qo'mondon So'zmaqalaning Gurkob mintaqasida vazifa bajarmoqda edi. U o'z ixtiyoridagi 10 nafar asker, bir tong va bir tadod qurol aslah bilan Talibonga borib qo'shilgan. Sarpol viloyat hokim so'zchisi Amoni janoblari edi. O'zbekiston jumhur raisining dafn marosimidan bir kun o'tar ekan xalqaro amnistiya tashkilotiga ko'ra jumhur rais Karimovning hayotdan ko'z yumishi mamlakatdagi inson haqlariga bog'liq vaziyatni o'nglay degan ko'rinmaydi. Batafsilroq tinglang. Xalqaro amnistiya tashkilotiga ko'ra prezident Karimovning hayotdan ko'z yumishi mamlakatdagi inson haqlariga bog'liq vaziyatni o'nglay degan ko'rinmaydi. Islom Karimovning o'limi O'zbekistonda bir davr yakun topganini bildiradi, ammo buyuk ehtimol bilan inson huquqi toptalishiga nuqta qo'ymaydi. Karimovning o'rinbosari unga eng yaqin doiradan bo'ladigan ko'rinadi. Ayni doirada esa o'zgacha qarashlarga toqat qilinmaydi, deydi Amnesty Internationalning Avrupa va Markaziy Osiyo bo'yicha loyihalari direktor o'rinbosari Denis Krivoshiyev. 27 yillik hukmronlik davrida huquq va erkinlik masalasi keng miqyosda chetga surib kelindi. Har qanday qarama-qarshi fikr bostirildi. Qiynoq va asossiz hibslar mamlakat adliya tizimining ajralmas qismiga aylandi. Birgina Andijon qirg'inida yuzlab insonlar nobud bo'ldi va mas'ullar hech qachon javobgarlikka tortilmadi. Ko'p minglab odamlar adolatsiz mahkamalar ortidan qamoqqa tashlandi, deydi tashkilot. Xalqaro amnistiya tashkiloti mamlakatda adolatni qaror toptirish siyosiy o'zgarishlar va O'zbekistonning xalqaro hamkorlarining yangicha yondashuviga bog'liqligini urg'ulaydi. Tashkilotga ko'ra, yillar davomida aynan shunday yondashuv yetishmadi. Human Rights Watch xalqaro inson haqlari tashkilotining Markaziy Osiyo bo'yicha tadqiqotchisi Stiv Svertlov Islom Karimov chorak asrlik shafqatsiz qatag'onni meros qoldirdi, deydi.
dunyodagi qudratlar o'z ta'sir doirasining g'amida ekan, faollar O'zbekistonda inson haqlari qanday o'nglanishi mumkin degan savolga javob topishgani yo'q. Afg'oniston birinchi bor shamol va quyoshdan ilmiy ravishda barq enerjisi ishlab chiqarish loyihasi G'arbiy Herot viloyatida boshlandi. Bu loyiha uchun 5 million dollar sarflanishi ko'zga tutilgan. Bu mablag' Yapon mamlakati tomonidan beriladi. Aytilishicha, bu loyiha natija bersa, ko'plab aholini barqqa bo'lgan ehtiyoji rafa bo'lishi mumkin. Mavzu tafsiloti bilan hamkorim Humoyun Hadid. افغانستان سو و انرژی وزلگی تماندن هرات صنعتی شهرچسته قرولجک بو برق لایحسه هر یلده 3000 میگاوات برق انرژیسینه شمال و قویاش نورودن اشلاب چقرمخچه بو پروژنه 5 میلیون دلاری خراجته جاپان مملکت تماندن یاردن بولگن و بو لایحنه برینچه بار افغانستان ده بو مقیاسته بر افغان کمپنی قرمخچه افغانستان سو و انرژی وزیری علی احمد عثمانی بو لایحه شرطنامه‌سنه قروچی کمپانی بلن امضالاش چاغده بو لایحه نیچه جهتن افغانستان چون اهمیتلی بولگنه تاکیدلشته. اهمیت این پروژه از چند جهته؟ اولی که اولین پروژه باد در بو لایحه نیچه جهتن که اهمیت کیگه؟ اول اسه بو برنچ لایه دور که بس شمال کچیدن کتا مقیاسه مملکت غربه ده برق اشتب چکرامز. سیز بلاسیز که هرات شمال نقطه نظردن کتا کانه امکانیت لرگیگه. اکنچیدن اسه بو لایه افغانستان بوله شمال و قیاش ترکبیدن دستلب که لایه دور. بس افغانستان ده قیاش نورو جهت دن بایمز و ایریک پتانسیال و ظرفیت لرگیگه امز. عثمانی جناب لرگه کوره قیاش نوره و شمال کچیدن فایدلنه برق اشلب چکارش سو و انرژی و زلگینین این اساسی پلان لری جملستن بولگنه ایتب بگون هراتده تحت آب تاشه قویلگن بو لایحه در حقیقت امتحانی بر دستور بولگرن هم ارغلشته. افغانستان غربده جایلشکن ولایتلر شمال و قویاش نوری جهتدن باشقه مملکتلرگه قرگنده یخش قلیلیکلرگه ایگه بولگن. هرات حاکمی محمد آصف رحیمی انا شو موزونه ارتگه قویب بنده پروژلر یلگه قویلشه افغانستان چتن وارد قلیاتکن برق انرژیسی احتیاجدن قدقره آلشه ممکن دیب ایتته. یک آغاز خوبی برای استفاده از منابع طبیعی کشور است. طبیعی منبعلردن استفاده قلش اچون بو بر یخش باشلنگش دار. بنده پروژلر فایدلنشکه تابشرلشه افغانستان برق انرژیسی نقطه نظردن قشن مملکتلرگه بولگن احتیاجنه قاندره لده. ایشانچمز کامل که سو انرژی وزلگی برشنا شرکت طبیعی منبعلر انرژیسیدن استفاده قلش اچون ازاق مدتلی دستور و پلانلرنه شو آزردن قول استیگه آلگن. آزرچه افغانستان اکثر اهالیسی استفاده قلیاتکن برق انرژیسیدن قریب 80% قشنی مملکتلردن ساتب آلنگن وارداتی برق در. هرچند که افغانستان سو، قویاش و شمال کبی طبیعی منبعلردن بای، اما بو کوچلردن انرژی ایشلاب چقارش اچون حاضرچه برنچیدن سرمایه و اکینچیدن ایسه امنیت و تینچیلیکه کتکان احتیاج بار. اما بونگه قرمستن سو و انرژی وزیر اورنباسر امان الله غالب بو وزلیک انرژی جهتیدن چیت مملکتلرگه بولگن احتیاجدن قتلش اچون باشقه برقطار ولایتلرده هم اینه شندای لایحلرنه اشکت شرلشن قول استوده آلگنیدن خبر برده. پروژه 10 میگاوات قندار است، پروژه فرا 12 میگاوات سولر رو است. قندهارده 10 میگاواتلی و فرا ولایتده 12 میگاواتلی سولرلر ایشی باشلنگن. اینی دمده اورزگان ولایتده هم قیاش نوردن 4 میگاوات برق اشلب چقارش پروژه شرطنامه یقین کنلرده امزالنده. بز آزدچه دوبای و اسلام آبادگی افغان تاجرلر سرمایاسنه بو جهتی قراتش اچون بر خلقارا یغینه هم رجلشترگنمز. بو لایحلرنه خصوص شرکتلر همکارلیگی بلن ایشگه تشورمز. هراتده تحت آب تاشه قویلگن بو 2 میگاواتلی برق انرژیسینین 1700 کیلووات قویاشتن و 300 کیلووات ایسه شمال انرژیسیدن اشلاب چقارلشه نظرده آلینگن. افغانستان سو و انرژی وزلگینه ایتشته افغانستانین برق انرژیسیگه بولگن ضرورته حاضرچه هر یلی 4.5 میگاوات تخمین بولگن. حالان که شو حاضر بوتون افغانستانده 1073 میگاوات برق موجود. بو رقمدن یالغز 300 میگاواته مملکت ایچکرستکی منبلردن تأمین بولب قالگنه چیتن ساتب آلن مقته. برق متخصصلره افغانستان آب و هواسن اینابت که آلب بو مملکت هر یل سو، قیاش و شمال انرژیزن 316 میگاوات برق اشلاب چقارش که قادر بولگنه تکتلش مقتلر. همایون حدید بی بی سی هرات.
افغانستان معارف وزیرلیگی سوادسیزلیک که قرش بر هفتالیک کمپاینی یلگه قویگن. بو وزیرلیک بر هفته جریانده سواد ارگتش برنامالر وضعیت یخشلنشی وچون دولت و نادولت تشکیلاتلار بلن ایشال بارده. حاضر افغانستان ده 60% ارتق احالس سوادسیز بولگن. موضوع تفسیراتلار بلن همکارم شفی بیگ اغله. و کمود اول دانان موسیقی کلوب غرب بلوبان مردم دیشی یک کتاب گام است. آتا وسط آسیب کمود دکوی مرد مکتب دکوی مرد مکتب بله نه. سوادی یک لگدن افسوس کلیات کن عالم شکیش عبدالمنان حاضر هم روزگاردن چکالسه تعلیم عالش که قصد کرده. اونجا کره بالا لکت کم بغلیک و آتاسی اعتبار سزلگی سبب سوادن محرم قالش کن. هیچ گذران زلیق مسا ولزم و قسم ورگنم. علاقمان برا. اول لارم شکر همه سبا سواد تا اولگه تواجه کلدست؟ اولگه تواجه کلدم همه سیدت اولم بایدتا یا سواد با اوش دست پندن خلاص خیلن خندقین با مایده کردی بلده تا یزگه باردین که مقصایز بلده هر کم نالی بار از منا بخاطی اوخه منا بخاطی بیت بی هر چند اوتکن 14 یلده افغانستان بایلب تعلیم شرایط قز و ارکگلرگه که این کلم دیرتلده اما وروشلر شدت لشکن سبب کبچلک تعلیمدن محروم قالش ماخده. Bu vaziyatdan ko'proq atrof qishloqlardagi xotin-qizlar zarar ko'rmoqda. 35 yashar Zuhra nomli ayol o'zi savoddan mahrum qolgan, ammo singlilariga ham Taliban maktabga borishga ruxsat bermaganini tilga oladi. Bizdan vaqtimizga maktab yo'q edi. Hol o'qiymiz desa 5-6 ta bacha o'qolmaymiz. Ukamilam maktabga o'qiydi, olib Taliban qo'lidan yana bora olmaydilar, katta bo'lib ko'zlariga ko'rilgan uchun. بارماسن دید. قز مکتب بومسن دید. وقل بچه لگو قسم قز لگو قمسن دید. بروروش احال سوادسیزلگی زمینه ایم است. بلکه آیلالر کم بغلگی هم بالالرن مکتبتن قالشگ آمل بولماخته. و نکیشر اسدالله چپ ساتش بلن آواره. او کم بغلگ سبب مکتب یوزونه کرمگن. مکتب باقیزم؟ نه برگه اشلیم. نمیش؟ من اشلیم. آتن مکتب بارده مین؟ یا. نمیشون بارده مین؟ مکتب هم من خلرد با او قشن خالیسم یه افغانستان در وزاقیلر وروش دوام اتکن سبب احال کتا قسم سواددن محروم قالشته اخیرگو ان تور تیلده احال سوادلی بولش چون مکتب یانده دولت و نادولت تشکیلاتلر کبلب سواد ارگتش مرکزلر ایجاد قلب با بولمده خزمت کرسطب کلماخته اما شو سعی و حرکتلرگه قرمستن اله هم افغانستان معارف وزیرلگه کمیده 60% احال سوادسیزلیگی نه اعلان اتماخته. وزیرلیک بو معمانو برطرف ایتش چون جدی سایه حرکت قلشن وعده براده. بو حقته معارف وزیره اسدالله حنیف بلخی. وزارت معارف و معینیت سواد آموزی معارف وزیرلیگی و سواد ارگتش معینیتی الله و بلم سیور خلق یاردن بلند سوادسیزلیگنی یقویتش که تیار. بو بلند بو معما حل ایتلشگه امید قلاده. موجود معما بودکل حل ایتلشو چون جماعنین برچه قتلمی یاردن برشگه احتیاج بار. تمام افراد جامعه را می طلبد. معارف وزیرلیگی تاماندن برلگن وعدلر بر قطارلر تاماندن خوش قرسلن ماخته. اما بو وزیرلیگ سوادسیزلیگنی یقویتشگه قادر مه؟ بو حق ده وزاقلر معارفته خزمت قلگن میمن علی غفورخان حکیمی. تصمیمی بزا استقبال قلبز مگم منم اهل معارف ایدم اهل متقاید من من نظرم شو که که بلدن بره بزده سواد آموزگه نپلن تنظیم کل بز اتاشنا نپلن با که تور دپه بیش دپه تنظیم بگن مگم سواد ارگن مگن علاقه آل مگن اول بزده منه علاقه من قصه آگالین بلند یسته یا بر تشویقی نسل بلگه وعده قصه مانا شون چلگه تشویقی نسل بلد که نمه شون نتیجه یا کوب کم بر اهل کسبه نسیز دوات قلصه ایده که سواد ارگن روزگاردن بیغم بسه اقلا اونگه مثلا من اکی ساد وری بارم سواد ارگن بری یه لیر با تو بان وایسته که با یه لیر پایین نیم بره من هم سواد ارگن هستن اوشه که با او شاید ویچ تعلق میده بارد سواد ارگن هده اوتکن نیلرده دولت و نادولت تشکیلاتلر تاماندن سواد لیلر سانه آشیگه آلب بالگن سعی و حرکتلر کوزگه کورنرلی نتیجه برمگنگه افغانستان ده دوام بیتیادکن ناتنشلگلر قدمدن سقلنب کلگن عیرم عرف و عادتلر اقتصاد یا ملشکنه یرتلگن تعلیم شرایط جدی باشقرلمگنه و ایدار فساد موجودلگه سبب قلب کرستلده متخصصلر دولت ایتی بوتلگن مسئلالر حل اوچون جدی اعتبار بر با معارف ساحسته کبرق سرمیات قصه بو معما حل ایتلشیگه امید خلش ماختلر شفی بیگ اغلالاو هستید بگونگ منشولر خیر آمان بولین